بنجاہی کابینہ ءَ چار نوکیں وزیر ہوار، صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ نوکیں بنجاہی وزیر سوگند داتگ۔ نوکیں بنجاہی وزیرانی تہا بی این پی مینگل ءِ آغا حسن بلوچ، مسلم لیگ نون ءِ میاں جاوید لطیف ءُ مسلم لیگ کاف ءِ چوہدری سالک حسین بنجاہی وزیر ءُ بی این پی ءِ ہاشم نوتیزی ءَ ہوار وزیر مملکت عہدہ ءِ سوگند داتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت نوں دوبر اوشتارینگ آسان نہ اِنت۔ عمران خان ءَ ملک ءَ بد اخلاقی ءُ گنڈہ گردی ءِ کلچر ودی کتگ۔ بلاول بھٹو ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد یک راجدپتری سوبمندی یے۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءُ نواز شریف ءِ لندن ءَ ہواریں پریس کانفرنس ءَ تران۔ پیسریگیں مزن وزیر ءُ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ردی ءِ شر کنگ ءِ یکیں وڑ ءُ ڈول زوت ءَ گچینکاری کنائینگ بہ بیت۔ مئے جہد ہما وہد ءَ داں برجاہ بیت، داں وہدے کہ نوکیں گچینکاری جار جنگ نہ بیت۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران نیازی ءِ ڈوپ ٹیسٹ کنائینگ ءِ ضرورت اِنت، کسے ایشی ءَ اسپتال ءَ بہ بارت ءُ ما سرکاری ہرچ ءُ درچ ءَ ایشی ءِ علاج کنائینگ ءَ ساڑی ایں۔ معیشت تباہ کتگ ءُ میر جعفر نیازی ءَ پاکستان ءِ ہلاف ءَ پندل سازتگ۔ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ آصف علی زرداری ءَ جعلی دستاویزات ءِ وسیلہ ءَ ملک ءِ سیاست ءِ سر ءَ قبضہ کتگ۔ اے ہون جنگ ءَ اَنت ءُ ہون ءِ گڈی ترمپ ءَ داں عمران خان ءِ ہمراہ اوشتاتگ اَنت۔ بنجاہی وزیر ءُ پیپلز پارٹی ءِ نائب صدر شیری رحمان ءَ گوشتگ کہ آہستہ آہستہ پی ٹی I ءِ صاف چلی، شفاف چلی بیانیہ بے نقاب بوگ ءَ اِنت۔ توشہ خانہ ءَ پد نوں ہیلی کاپٹر اسکینڈل دیم ءَ اتکگ، کفایت شعاری ءِ نعرہ ءُ اوگام جنوکاں قومی ہزانگ بے دردی ءَ گوں لٹ ءُ پل کتگ۔ لاہور ہائی کورٹ ءِ راولپنڈی بینچ ءَ سانحہ مری کیس گوشدارگ، آمید گس ءَ ہمگرنچی ادارہانی پیش کتگیں رپورٹس نادلجم قرار داتگ اَنت ءُ ایکسین محکمہ ہائی ویز پنجاب ذاتی بستار ءَ طلب کتگ۔ I S P R ءَ گوشتگ کہ بلوچستان ءِ دمگ آواران ءَ سیکورٹی فورسز ءِ پوسٹ ءَ ناشرکاراں ارش کتگ۔ ارش ءَ میجر شاہد بشیر شہید ءُ یک سپاہی ٹپی بوتگ۔ I S P R ءِ ردا فورسز ءِ پسہی کاروائی ناشرکار جستگ اَنت ءُ سیکورٹی فورسز ءَ قوم ءِ کمک ءَ چہ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءُ استحکام ءِ نیمگ ءَ کنگ ءِ کوشست ءَ بے سوب جوڑ کنگ ءَ پرعزم اَنت۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی ظلم ءُ زوراکیانی رد نہ اوشتاتگ۔ ضلع بارامولہ ءَ لوگ پہ لوگ پٹ ءُ پول ءِ نیام ءَ چار کشمیری ورنا شہید کنگ بوتگ اَنت۔ کل جماعت حریت کانفرنس ءَ جار جتگ کہ ہندوستانی فوج ءِ ظلم ءُ زوراکی ءِ ہلاف ءَ یکشنبے ءَ نریندر مودی ءِ کشمیر ءَ آیگ ءِ سرا دربندی ہڑتال ءُ زہرشانی درشان کنگ بیت۔ سندھ سرکار ءَ 23 اپریل ءَ یوم علی ءِ درگت ءَ سندھ ءِ وانگجاہاں عام تعطیل ءِ جار جتگ۔ ہالانی رد ءَ یوم علی ءِ درگت ءَ سندھ ءِ وانگجاہاں چھٹی ءِ جار جنگ بوتگ۔ سندھ ءِ محکمہ تعلیم ءَ یوم علی ءِ چھٹی ءِ نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ ایشی ءِ رد ءَ سندھ ءِ وانگجاہاں 23 اپریل ءَ چھٹی بیت۔ دومی نیمگ ءَ کراچی ءَ مروچی یوم علی ءِ درگت ءَ سیکورٹی ترندیں گامگیج زورگ بوتگ اَنت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءَ I am F ءَ چہ لہتیں وعدہ پہ زانت ءُ چیزے وتی نااہلی ءَ پروشتگ اَنت۔ پاکستان ءِ گران بہائی دنیا ءِ سیمی نمبر ءِ سر اِنت۔ دیمپانی وزیر خواجہ محمد آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ I am F ءَ گوں پاکستان ءِ وتواکی ءِ سودا کتگ، ما اسٹیٹ بینک ءِ وتواکی ءَ ریورس کنیں۔ گورنر اسٹیٹ بینک ءِ ملازمت ءِ مدت ہلاس بوگ ءَ اِنت ءُ نوں آئی ءِ گیشیں ہزمت ءِ درکار نہ اِنت۔ بلوچستان ءَ بلدیاتی گچین کاریانی واستہ نام گپتگیں کاگدانی جم کنائینگ ءِ عمل سرجم بوتگ۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان فیاض حسین مراد ءَ گوشتگ کہ 23 مارچ ءَ چہ 25 اپریل ءَ داں نام گپتگیں کاگدانی پٹ ءُ پاس کنگ بیت۔ 7 مئی ءَ امیدوارانی دوبر چاری کتگیں لڑ شنگ کنگ بنت۔ پنجاب ءِ بلدیاتی گچین کاریانی بابت ءَ لاہور ہائی کورٹ ءِ ملتان بینچ ءَ فیصلہ داتگ۔ آمید گس ءَ فیصلہ ءَ گوشتگ کہ پنجاب ءِ جتا جتائیں دمگاں گچین کاریاں دارگ ءِ حکم امتناع جاری کنگ بوتگ۔ آمید گس ءَ election commission, secretary local government notice جاری کتگ ءُ 27 اپریل ءَ پسہ طلب کتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس اطہر من اللہ ءَ آمید گس کاروائی ءِ لائیو اسٹریمنگ ءِ فیصلہ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ I T department ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ کورٹ ءِ لائیو اسٹریمنگ ءِ واستہ سسٹم نصب کتگ۔ سندھ اسمبلی ءِ باسک شرجیل انعام میمن ءَ صوبائی وزیر ءِ بستار ءَ سوگند وارتگ۔ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی شرجیل میمن ءَ عہدہ ءِ سوگند داتگ۔